حسین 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 خدا کرے دل سے غم حسین نہ ہو کہوں خدا کرے دل سے غم حسین نہ ہو کہوں ڈر ڈر کے کہہ رہے تھے یہ آپس میں سب لئی ڈر کے کہہ رہے تھے یہ آپس میں سب لئی ڈر ڈر کے کہہ رہے تھے یہ آپس میں سب لئی آپاس ہو نہ نہر پہ دل سے غم حسین نہ ہو کہوں خدا کرے اکبر نے شہ کے سامنے توڑا تھا جیسے دم اکبر نے شہ کے سامنے توڑا تھا جیسے دم اکبر نے شہ کے سامنے توڑا تھا جیسے دم
मुतज़र أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا رسول الله السلام عليك يا علي أمير المؤمنين السلام عليك يا فاطمة الزهراء السلام عليك يا خديجة الكبرى السلام عليك يا حسن المجتبى السلام عليك يا أبا عبد الله الحسين السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين خصوصا سيدي مولاي أبو الفضل العباس ابن أمير المؤمنين أختك زينب وأم كلثوم السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا علي زين العابدين ومحمد بن علي الباقر وجعفر بن محمد الصادق وموسى بن جعفر الكاظم وعلي بن موسى الرضا ومحمد بن علي التقي الجواد وعلي بن محمد النقي الحادي والحسن بن علي العسكري والحجات بن الحسن المهدي أجل الله تعالى فرجك وسهل الله مخرجك وظهورك السلام عليكم جميعا ورحمة الله وبركاته اللهم كل وليك الحجات ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. मोमिन एक दुआ सेहत की अपील है। मोमिन न्यू जर्सी में मुंतहा रिज़वी शदीद अलील है, उनके लिए मैं मुजीब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अम्मन युजीबुल मुस्तर्र इज़ा दअाहु वयक्शिफुस्सू अम्मन युजीबुल मुस्तर्र इज़ा दअाहु वयक्शिफुस्सू अम्मन युजीबुल मुस्तर्र इज़ा दअाहु बेरहमतिक या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा एक दो ऐलान समाअत फरमाएँ। कल सुबह फजर नमाज 6:15 बजे होगी और शाम को मजलिस शहादत इमाम नकी अलैहिस्सलाम 7:30 बजे और संडे को जश्न इमाम नकी अलैहिस्सलाम 7:30 बजे होगा।